پاݨی ہے سر، ایہ لوک جانور وی ایہ پیندن تے اساں وی ایہ پاݨی پیندے ہیں۔ 5 منٹ دا فاصلہ ٹاک the, اساں ٹینکیاں سٹن 2000-2000 روپے تے، غریب آدمی نا، ساݙے کول وس نہیں ہوندا۔ اساں مجبور ہیں، اساں کوں ٹیوب ویل ݙتے ونڄن۔ اساݙی تعلیم کنے توجہ ہٹ ڳئی ہے۔ فجر کوں سویلے نکدے پاݨی دو، پاݨی بھرینے، پاݨی کݨانے تے ٹائم گزرا ہوندا ہے۔ اساݙے جیڑھے غریب لوک ہن، او مزدوریاں تے ویندے، اسی وجہ کن ساݙے نال مہربانی کیتی ونڄے۔ سیاسی لوک ہن، ووٹاں دے وچ آ ویندن، اساں کن ووٹ گھن ویندن، لیکن ساݙے رنوال وچ توجہ نہیں ݙیندے۔ 2000 گھر ہے کم از کم، اوندے وچ کوئی وی آدمی کونی جیڑھا ساکوں کوئی پاݨی دا طریقہ کر ݙے۔ اتھاں جیڑھے پاݨی دی تکلیف ہے، اسے تلاواں والا پاݨی ݙنگر تے ٻکریاں تے بھیݙاں تے کھرکے اتھے پیندن تے اسے اتھوں بھریندے ہیں۔ تے جیڑھے کوئی وس رسان لوک ہن، او ٹینکے تے پاݨی آݨیندن، جیڑھی انہاں دی ہݨ او سکت ہی کونی۔ تے باقی جیڑھے سیاسی لوک ہن، اے آندن، ووٹ گھن ویندن، ولا کے مطلب اے اس ویلے تے سبز باغ ݙکھا ویندن جو اساں بورنگ لیسوں، اساں اے کریسوں۔ بورنگ جیڑھا لڳا ہوئے، او ہی نہیں چلدا، کوئی پاݨی نہیں آندا۔